ላችሁ እንግዲህ ሁላችሁም አንድ ጊዜ ዱአ አድርጉ። አዎ ቪዲዮ ነው ይሄ። አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱሁ አርሄሂ ወይሳይ አለይ አፈራሂን ፊተኑኩ ፈርሞ ተትሩሳኒ ሃም ፈርሞ አፈረይ تعبيني هدي عملي ومانني هدي تملي ربيني هدي عملي تعبيني هدي عملي ويسرحتني مهم ما سيت اللي قحيني توقبو سيت اللي تكتيني سيت اللي أكمك سيت اللي كعبك ويسرحتني مه إنك بارو إنك دعارل إنك ليه إنك فاقله إنك بارو له يعني هي أمري دايلو سيت اللي حبه ندايلو سيت اللي أكمك رعتا سيت اللي دحرسك رعتان تايسه ويسرحتني عندمراو كدمراو عندمرا كايتون دي هاي عندمراو يسيبارو أما أنا بتانم سيني ورسا السلام عليكم ورحمة الله وبركاته بامارنيا لتشمر يا مارا وطاتو بمولو سيتم وندم تلكم تنسم تلك يهون سو لجوچون يقطب ልጆች በጥሩ ሁኔታ በጥሩ ልብ በጥሩ እስልምናን እየጠበቀች አላህ እየፈራ በአላህ እየፈራ በእስልምናን ጠበቅ እያደረግን ወንዛችን ከደም እንጠብቅ ከሌባ እንጠብቅ ልጆቻችን አብረን አብሮ እንዲበሉ እናድርግ። السلام عليكم ورحمة الله وبركاته. نورو كانوا ليونا استيتا نوروكو أنا نقولون سكول سلقات دقعسا هرحيه نيكي علم مراي نهروكو نكي جانقورون نسعالها رعتا هاي نقولون يعني مري بانقوم يفتدي مسابا بانقوم أبا مسابا لا أهلك دو حطو التاما تري حطو التاما تكين دعتا هاي أدعار لا نهروك سعسيتا دعسانا مني كتو التاماي لما اكساداي توقاد وروح مكلانا مدام ماتلي ساع مكلانا مدام ماتلي قرأ كنينيكي بانقوم أفتكو قرينو مسابا لا جراي توقع بارقو سنانا نهروكو جراي تكسولان نهروك سلام نهروك لما اللي تنقولوا عند براكي سعي براكي دحرت التولي نمر اللي نقولوا يعني حلو لك بنقولنا يقولوا من سبب لا نهروكو جرايتك السولنا سلام يعني ما جرايتي سولما نهروكو جرايتي سولي سانا من هدف لنمو لما أتوني كي على تساكن نقولوا أسيدو حطوك قبل هاي السلام عليكم ورحمة الله. كنا تسمع كم رسالة ولا ذا الحمد لله رب العالمين እንግዲህ በደህና ተቀበልናችሁ። እንግዲህ አልহামዱሊላህ ሰላም የሚያመሽ የሚቆይ አላህ ያርግልን። ይሄ በቀደም የሄደ ህብት ትንኩሻ ነው። እኛም ያንን ሳንጠይቅ በሰላም መረከባችን እኛም ይሄን በቀል እናረጋል ሳንል እንደዚህ ያለ እንዲደረግ ነው እኛም የምንፈልገው። በሰላም የሄደውን በሰላም እንድንቀበል መደረጉ ይሄን እኛ በጣም የዛሬ የሰራችሁ ስራ ውጤቱ በጣም ከባድ ነው። ማንም ሰርቶት ማውቅ ስራ ነው። ይሄን ህግ አሁን ይሄን ህግ እንኳን አልሰራውም። በበጎ ተናናሽነት እዚህ ላይ መድረስ በጣም የተመሰገነ ይሁን። እንግዲህ እናንተንም እኛንም ያቆየን። ይሄን ሰላም ቆየት አላህ ያርግልን። በሰላም የምንኖር በይሄው ወንዝ ደግሞ ሀዲም የጠራ የንጹህ ወጣት መመላለሻ አላህ ያርገው እና ይሄን ነው እኛ የምንፈልገው። አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ወአለይኩም ሰላም ወራህመቱላሂ ወበረካቱ። تعمل